في يسون ثانمرتن ونطاس تصيمي درمي ثغرنا نكون سي لاجونس تيماتيك دو ريشيرش ان سيونس دو لا ناتور دو لا في ATRSMV الوكاله الموضوعيه للبحث في علوم الطبيعه والحياه. La tutelle, c'est la DGRSDT, Direction Générale de la Recherche Scientifique et du Développement Technologique, implantée à Alger, par le ministère de l'Enseignement supérieur de la Recherche Scientifique. Il y a eu un décret exécutif de dissolution, publié le 31 mai 2021, portant dissolution à l'agence thématique. Et l'agence thématique sera transférée au centre de recherche en agroalimentaire. نكون قسمي يدي الديكري عيني اوردي فانوارا الحاجه عيني عنا لا سويتنينس نا ذا شرا ديما كنا بريا لكن نعلم اما راسي لي لا ديسوليسيون نورمالمون سبيسيديتي لا ديسيزيون دو ترونسفير نا غان ترونسفير اتصوف هذاك نقارن سلم مثل قبايليه اتصوف هذا وخام تسلق الشنسن باش تعوض الخام ماشي غتعوض خام فوق رايوت تعوض خام فوق راي مولانيس سلق الشنسن نكون قسمي غيدي فغل الديكرايين يا با يو سويت اقلع سون سالير دوبي لو 4 جوان دوبي لو جوان عدن نساعد دان العيذه ما مقران بلي الخلاص هيني غير غاضن كان يعني باسكو سي لي زيموسيون نكون اذا شو غير غاضن On commençait, on savait depuis bien avant le 12 déjà, depuis juste après la publication du décret exécutif. On a commencé à faire des écrits au niveau du ministère, au niveau de DGRSDT, au niveau même de le directeur et chargé des agences thématiques au niveau de la DGRSDT. شحال نخدم لي زكريا شحال نكتب اقل شحال ما نخدم نوض ان بوينتي غنقيم ذي برا يون ما يسمح الساق ديون ما يرياض اقل la fonction publique. La fonction publique كنا على المره le salaire est avisé depuis le début de l'année. Il est assuré وخدام. Le salaire c'est un droit constitutionnel. ذا زرف ذي تمنداوس ذي الحق حق دستوري يكفله الدستور. ايوا شو لينيورونس هينيا ثغرينو نكيا ادير ثغرين مسيو تومي اكلان ذا ريسبونسابل دي زاجونس تيماتيك ذا منزو ادي طيلي الحاله غينينا الصاليرين قيمه كان لا اذا مقارن بلا الصالير ادير ثغرين اورا كي لو ديريكتور دو لا دي جي ار اس دي تي هذا عالم كيس كي سباس ا بيجايا او نيفو دو لاجونس تيماتيك الي ديسوت اقلا غنتوا علق الديكرايني غيعلقها ونعلي مسكو لاج غادي يخدم لاجونس انا غادي يخدم من السونتر اغرو اليمونتير اقلا غنتوا علق اني ذات الستاتيو غنكون يدايني لا دي سوليسيون تفقد اخدمك تو ترونسفيرا اقلا غنتوا علق يا راسد ادير صغاري يمشي اوراق ادي طيلي الحاله ادير ثغري سيرتو ونغلف نقرايه عليا لو مينيستر دو لونسينيمون سوبيريور ادي زرد الشوك ضران دقيق في كايس سكرتاغ الشغل ما هذاك ونربي اون دي زالجيريان هاثايا ثاني مرتصم قراتي بي ار تي في ميدو ساعه ذاكي باش تشيوض وانا تسيول لنا ويني تاع ناس مسالت بون نكون قلنا خدام من لاجونس تيماتيك ذاكي ميد نفغار ذاكي ماشي دار بحال ديوان ذاكي نساد باش غندوموندي يزرفنا ادرو غيني دي هضر ومدا كليو تفقد وانا تاكي لاريتي باش تسحب سن لاجونس ناند كونكوا عندها وانا تدري منا وانا تلحقنا هذه كمل لكن اما نخمنا وانا تاكي على السونتر من لي لان ترونسفير بير لو سونتر اغرو اليمونتير وانا تكنولوجيك مي مالوروزمون عندنا دون كوني باغ اكزومبل في لا باي ارثورا اون ا ريان ريسو اقرانا نقيمه كنا نتراجعوا نساعدنا ميم العيد مقرن بلا ادري يعطيكم الصحه. Salam alaikum, c'est l'agence thématique de Béjaïa, de recherche en sciences de la nature et de la vie. Je demande aux autorités de trouver une solution. C'est trop, nos collègues, ils souffrent. Il y a des pères de famille. ليلة العيد اللي هو عيد كبير c'est-à-dire مناسبة كبيرة للألجيريان pour المسلمين c'est-à-dire جميعا. والناس قاعدة بلا راتب شهري. C'est grave alors que حق دستوري c'est très grave. C'est très grave. Il faut trouver une solution s'il vous plaît les autorités. Voilà, la direction générale surtout. Merci beaucoup. C'est des fonctionnaires. On est là que pour demander nos droits. Avec
Parce qu'on n'a pas trouvé autrement que d'inviter des médias parce que personne nous a pris au sérieux parce qu'ils sont en train de donner que des promesses mensongères. On essaie juste pour demander, c'est notre droit, salaire, d'être payé parce qu'on a passé العيد نساعدات أكل نساعدات يبني عليه مسيسنا. On a contacté la tutelle, le ministère, mais personne n'est à l'écoute. On a trouvé la solution, c'est de faire une action. Barakallahu fikoum. Bon, salam alaikum, je suis parmi les ATS, l'agence thématique La Recherche. Donc il y a juste un tout petit problème qu'on n'arrive pas à comprendre. On a discuté avec le premier responsable au niveau d'Alges Midi et le 7 juin il nous a certifié que nos salaires ne seront pas touchés, que nos darwas ne seront pas touchés. Il se retrouve que il se retrouve que il se retrouve que l'agence, la structure تروح مكني مازالت لا ترمي لازرانا ننتجري le centre agroalimentaire on va transférer par décret qu'ils préparent leur décret de transfert leur arrêté de transfert mais que les responsables soient pour une fois responsables, que les responsables tiennent compte des malheurs ainsi que des soucis يخدمنايا ويا كي نترى ثماره مون افي زريثون هذا سنه تفسر دائما سنه تيجا لور كو نورمالمون واقلا قل ديبي الموا دوت الا قلت في الصلاه نسن حد الساعه دين قلب حر ذا انني حد قطون شغلات الواشول نسن حد قطون شغلات فاميل تنسن يمكن يوم سورتو بدايه هاد الناس الصباح با هذه اللي الشكل على من ونداني وذ الحاجه باش هذا على من الغاشي اون نا با دو ريسبونسابل اون اي ليفري ا نو ميم نتساسل جوست باش هاد الناس ايوا شو نتساس بوان دانتيروغاسيون هذا شو بها الدنيا ماذا بيا وإذا كي طبيرن أض طبرن يفوكني لاق الحال دايا.